ਜੀ ਦੋਸਤੋ ਨਮਸਕਾਰ ਨਹਿਰ ਵੇਖ ਰਹੇ ਹੋ ਤੁਸੀਂ ਬਹੁਤ ਲੰਮੀ ਚੌੜੀ ਇੱਕ ਨਹਿਰ ਹੈ ਪੰਜਾਬ ਦੇ ਵਿੱਚੋਂ ਰਾਜਸਥਾਨ ਨੂੰ ਇਹ ਨਹਿਰ ਜਾਂਦੀ ਹੈ ਤੁਸੀਂ ਦੇਖ ਰਹੇ ਹੋ ਖਾਲੀ ਨਹਿਰ ਪਈ ਹੈ ਕਿਉਂਕਿ ਸਫਾਈ ਹੋ ਰਹੀ ਹੈ ਇਸ ਨਹਿਰ ਦੀ ਇਹ ਨਹਿਰ ਖਾਲੀ ਹੈ ਪਿਛਲੇ ਕਈ ਦਿਨਾਂ ਤੋਂ ਰਾਜਸਥਾਨ ਨੂੰ ਪਾਣੀ ਦੇਣ ਵਾਲੀ ਇੱਕ ਜੀਵਨ ਰੇਖਾ ਇਸ ਲਾਈਨ ਨੂੰ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ ਇਤਿਹਾਸ ਬਹੁਤ ਪੁਰਾਣਾ ਹੈ ਉਦੇ ਬਾਰੇ ਆਪਾਂ ਗੱਲਬਾਤ ਕਰਾਂਗੇ ਕੁਝ ਲੋਕ ਸਾਡੇ ਨਾਲ ਨੇ ਕੁਝ ਬਜ਼ੁਰਗ ਸਾਡੇ ਨਾਲ ਨੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਆਪਾਂ ਜਾਣਕਾਰੀ ਲੈ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਦੇ ਰਹੇ ਹਾਂ ਕਿ ਇਹ ਨਹਿਰ ਜਿਹਦਾ ਇਤਿਹਾਸ ਅੱਜ ਵੀ ਪੋਲਿਆ ਜਾਂਦਾ ਹੈ ਮਹਾਰਾਜਾ ਗੰਗਾ ਸਿੰਘ ਜੀ ਦੇ ਨਾਮ ਤੋਂ ਮਹਾਰਾਜਾ ਗੰਗਾ ਸਿੰਘ ਜੀ ਨੇ ਇਸ ਨਹਿਰ ਨੂੰ ਬਣਾਉਣ ਦਾ ਕੰਮ ਕੀਤਾ ਸੀਗਾ ਪੰਜਾਬ ਤੋਂ ਇਹ ਨਹਿਰ ਨਿਕਲਦੀ ਹੈ ਨਾਮ ਰੱਖਿਆ ਗਿਆ ਸੀ ਗੰਗ ਕਨਾਲ ਸ਼੍ਰੀ ਗੰਗਾ ਨਗਰ ਦਾ ਨਾਮ ਵੀ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਮਹਾਰਾਜਾ ਗੰਗਾ ਸਿੰਘ ਦੇ ਨਾਮ ਤੇ ਰੱਖਿਆ ਗਿਆ ਇਹ ਨਹਿਰ ਚਲਦੀ ਹੈ ਜਦੋਂ ਇੱਕ ਨਦੀ ਇਤਨਾ ਲੱਗਦੀ ਹੈ। ਕਰੀਬ ਕਰੀਬ 100 ਫੁੱਟ ਚੌੜੀ ਨਹਿਰ ਹੈ ਤੇ ਬਹੁਤ ਗਹਿਰੀ ਹੈ। ਬੰਦ ਸੀ ਤਾਂ ਸਾਨੂੰ ਇਤਿਫਾਕ ਨਾਲ ਮੌਕਾ ਮਿਲ ਗਿਆ ਇਸ ਨਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਉਤਰਨ ਦਾ। ਦਿਖਾ ਰਹੇ ਹਾਂ ਤੁਹਾਨੂੰ। ਇਹ ਨਹਿਰ ਪੰਜਾਬ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲ ਕੇ ਰਾਜਸਥਾਨ ਨੂੰ ਇਹ ਨਹਿਰ ਜਾਂਦੀ ਹੈ। ਇਤਿਹਾਸ ਬਹੁਤ ਪੁਰਾਣਾ ਹੈ। ਕਹਿੰਦੇ ਆ ਕਿ ਮਹਾਰਾਜਾ ਗੰਗਾ ਸਿੰਘ ਨੇ ਇਸ ਨਹਿਰ ਦੇ ਉੱਪਰ ਛੱਤ ਲਗਾਉਣ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਸੀ ਕਿੰਨੀ ਸੱਚੀ ਗੱਲ ਹੈ ਕਿੰਨੀ ਝੂਠੀ ਆਪਾਂ ਨਹੀਂ ਪਤਾ ਪਰ ਸੁਣੀਆਂ ਹੀ ਆ ਗੱਲਾਂ ਨੇ ਇੱਥੋਂ ਦੇ ਬਜ਼ੁਰਗ ਨੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਆਪਾਂ ਗੱਲਬਾਤ ਕਰਾਂਗੇ ਜਾਣਾਂਗੇ ਫਿਰ ਇੱਕ ਸਲਾਹ ਦਿੱਤੀ ਗਈ ਕਿ ਜੇ ਨਹਿਰ ਦੇ ਉੱਪਰ ਛੱਤ ਲਗਾ ਦਿੱਤੀ ਗਈ ਤਾਂ ਪਸ਼ੂ ਜਿਹੜੇ ਆ ਰਸਤੇ 'ਚ ਪਾਣੀ ਪੀਣਗੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾਣੀ ਨਹੀਂ ਮਿਲੇਗਾ ਇਸ ਕਰਕੇ ਛੱਤ ਲਗਾਉਣ ਦਾ ਜਿਹੜਾ ਫੈਸਲਾ ਸੀਗਾ ਉਹ ਵਾਪਸ ਹੋ ਗਿਆ ਬਹੁਤ ਲੰਬੀ ਜਿਵੇਂ ਨਹਿਰ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਇਸ ਦਾ ਇਤਿਹਾਸ ਵੀ ਹੈ ਆਪਾਂ ਇੱਥੋਂ ਦੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨਾਲ ਗੱਲਬਾਤ ਕਰਦੇ ਆਂ ਜਾਣਨੇ ਇਸ ਨਹਿਰ ਦਾ ਇਤਿਹਾਸ ਕੀ ਹੈ ਦੋਸਤੋ ਨਹਿਰ ਦੇ ਇਤਿਹਾਸ ਬਾਰੇ ਜਾਣਦੇ ਜਾਣਦੇ ਅਸੀਂ ਪਹੁੰਚ ਗਏ ਆ ਰੂਪਨਗਰ ਬਾਰਕਾਂ ਦੇ ਕੋਲ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਇੱਕ ਸਰਪੰਚ ਨੇ ਮਹਿੰਦਰ ਜੀ ਇਹਨਾਂ ਨਾਲ ਆਪਾਂ ਗੱਲਬਾਤ ਕਰਾਂਗੇ ਜਾਣਾਂਗੇ ਇਸ ਨਹਿਰ ਦਾ ਇਤਿਹਾਸ ਕੀ ਹੈ ਸਰ ਲਾਈਵ ਤੇ ਸਵਾਗਤ ਹੈ ਤੁਹਾਡਾ ਜੀ ਧੰਨਵਾਦ ਜੀ ਗੰਗ ਕੇ ਨਾਲ بہت پرانی ہے گیا ہے ہاں جی انیس سو ستائیس میں بڑی ٹھیک ہے جی مطلب اجادی تو پہلا بنی بڑی ہاں جی ہاں جی پہلے کے بنی ہے سر کن نے بنوائی سی کی اتیاز سے یہ مہاراج گنگا سنگھ نے بنوائی تھی ٹھیک ہے جی اور خود کے پیسوں تھے ٹھیک ہے جی یہ نے بھی کسی سے لیا ہے ٹھیک ہے یہ یہاں پہ ایک اکبر بڑا پڑ بنا ہوا ہے ٹھیک ہے جی یہاں پہ مسلمان رہتے تھے پترے وڑا میں کوئی پیسہ نہیں لگا ہوا ٹھیک ہے گنگا سنگھ نے وہاں سے لے کے گنگا نگر تک ٹھیک ہے یہ خود نے پیسے لگا کے بنوائی ہے اور وہ ایک ایسا انسان تھا آج ایریا جو ہے نگر ہے بیکانیر تک سب گنگا شہر بھی بھی میں شاید ان کے نام ہاں گنگا شہر انہی کے نام پہ ہے ہے ٹھیک جی اور نگر بھی ہاں کے نام پہ ہے انہوں نے بہت کچھ کیا جی ٹھیک ہے جی اب تو ان کے مان لو کوئی جتی کی بھی نہیں کرتا ٹھیک ہے جی دیکھو اتنا راجہ ہو کے انہوں نے یہاں پہ چکر لگانا ٹھیک ہے اچھا پیسہ اگر نہیں تھا تو کسی سے لے لیا پر اپنے جو تھے انہوں سے پر یہ نہیں بھی سرکار سے یا انہوں نے جوڑے مان لی بھائی میرے کو دان دو بالکل نہیں وہ ایک دم جو ہے صحیح تھے اور آج اب دیکھ لو کیا ہو رہا ہے اچھا یہ پہلے چونے کی بنی ہوئی تھی کہیں پہ پانی لیک نہیں ہوتا تو یہ بعد میں بنی ہے میرے خیال میں یہ دو جار دو تین میں بنی ہے شاید میرے کو یاد تو نہیں ہے پر اب یہ انٹوں سے بجری سے بنی ہے ٹھیک ہے تو اس میں چلو یہ ٹوٹتی بہت بڑی ہے باقی ہو رہی ہے پہلے والی بات نہیں اس میں بور لگے ہوئے تھے یہ میں تو دیکھتا تھا مان لو دو ہزار میں ایک میں یا دو میں بور کرنا شام کو مان لو یہاں پہ بن گئی تو انہوں نے اسی پہ انٹیں ڈالی اور تھوڑا بہت ریتا بجری ڈال کے ریتا بجری کہاں سے ڈالتے تھے آگے نکل کے ٹھیک ہے یہ تو پہلے جو تھے بالکل چننے والی جے سی بی سے نہیں پٹی گئی مطلب آپ یہ کہہ سکتے ہیں کہ پہلے کی ٹیکنالوجی آج کی ٹیکنالوجی بڑھیا تھی بہت بڑھیا تھی جی ٹھیک ہے جی سر آپ کو یہ اندازہ ہے کہ یہ کتنے کلومیٹر میں بنی ہوئی اور کہاں سے نکلتی ہے یہ سر اپنے وہاں سے ہر کے پتن سے ٹھیک ہے وہیں سے نکلتی ہے اور یہاں پہ ہیڈ بنا ہوا ہے روپ نگر اور جو راجستان کی بارڈر ہے نا وہاں پہ وہاں سے ایک لنک ہے وہ راجستھان کو پانی دیتی ہے پنجاب کو تو پینے کا بھی آٹر نہیں ہے کیوں پیسہ اس نے خود نہیں لگایا خود کا ہے پھر بھی چلو ہم تو کہتے ہیں یہ اوپر سے نہیں نیچے سے ہو کے فلٹر سے نکال لیتے ہیں پانیوں ہمیں تو فائدہ ہے ایک بات میرے کو سننے میں آتی تھی کہ مہاراجا گنگا سنگھ جی اس کے اوپر چھت بنانا چاہتے تھے ہاں وہ بھی سنی ہے بھی ہے لکڑی ہے ٹھیک ہے لگی ہوئی ہے کتنی دور ہے یہاں سے جی اچھا یہاں ہری کے پتن ہری کے پتن اچھا وہیں سے انہوں نے شروعات کری تھی ہاں ٹھیک ہے اس وقت میرے کو پتہ لگا تھا کہتے ہیں پتہ نہیں کتنے ہزار سونے کی مورے انہوں نے لگائی تھی اس کے بہت کچھ کیا جی بہت کچھ کیا ٹھیک ہے اور یہ چوڑی کتنی گئے سر یہ مطلب چوڑائی میں کتنی ہے سو فٹ سے تھوڑی بہت زیادہ ہی ہے ٹھیک ہے ہمیں تو موقع آج مل گیا کہ اس کے بیچ میں ہم لوگ اندر چل پڑے ویسے جب بھی دیکھیے اس کو بھری ہوئی हाँ جی हाँ بند بھی نہیں ہوتی بھی اچھا چلتا ہے پر وہ بنانے والے نہیں رہے تو اب اس کو مان لو سمال کرنے والے نہیں ٹھیک ہے اس دیکھو وہ انسان تھا اس نے تو بنا دی جی اور اب جو ہے یہ بنا رہے اس پہ جو پتھر آپ دیکھے آئے جی جی ابھی تک پانی تو آیا نہیں اس سے پہلے پتھر ٹوٹ گیا اور اس گنگا ٹھیک نے یہ گنگ کے نال بنائی کہیں پہ لیکیج یا اور کچھ نہیں ہوا کبھی بھی ٹھیک ہے تو گاؤں گاؤں کو ہو کے گزرتی ہے تو اس میں آپ لوگ پانی نہیں لے سکتے تھے بالکل اب بھی نہیں لے سکتے پر پھر بھی چلو پینے کے لیے ٹینک سے بھرتے ہیں یا نیچے سے بور سے نکال لیتے ہیں ٹھیک ہے

آج کے دن تو ایک پرسینٹ میں نہیں کر سکتا یہی اسی لئے لائف لائن بولتے ہیں اس کو راجستان کی ریوکی راجستان میں پانی نہیں تھا اور یہی نہر جو ہے نہر تک پانی پہنچا دیا بکہ نہر تک جاگے میں دیکھ کے آیا تھا لفٹ وہاں وہ لگی ہوئی لمپ جی سو فٹ جی ہاں جی ہمارے ساتھ پنجاب کا یعنی اس کی چیڑی بھی پانی نہ پی سکے ٹھیک ہے کیوں انہوں نے یہ ساری جگہ یہاں سے جب مول لی تھی خرید کی جگہ خریدی نیئر کے لیے ٹھیک ہے تو آج بھی وہی نیم چل رہا ہے وہ چل رہا ہے ٹھیک ہے دوستوں ਇੰਨਾ ਤਗੜਾ ਇਤਿਹਾਸ ਇੱਕ ਰਾਜਾ ਹੋਈ ਸੀ ਗੰਗਾ ਸਿੰਘ ਮਹਾਰਾਜ ਬੜੀ ਜ਼ਮੀਨਾਂ ਸੀਗੀਆਂ ਉਹਨਾਂ ਕੋਲ ਬਹੁਤ ਵੱਡਾ ਰਾਜਾ ਸੀਗਾ ਜਦੋਂ ਪੰਜਾਬ ਦੇ ਵਿੱਚੋਂ ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਗਏ ਤਾਂ ਉਹਨਾਂ ਨੇ ਆਪਦੀ ਜਗ੍ਹਾ ਖਰੀਦ ਕੇ ਪਾਣੀ ਜਿਹੜਾ ਲੈ ਕੇ ਗਏ ਸੀ ਉਹਨਾਂ ਦੀ ਸੋਚ ਸੀ ਕਿ ਇਹਦੇ ਵਿੱਚ ਚਿੜੀ ਵੀ ਨਾ ਪਾਣੀ ਪੀਵੇ ਲੇਕਿਨ ਬਾਅਦ ਚ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਲਾਹ ਦਿੱਤੀ ਗਈ ਕਿ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਾ ਕਰੋ بڑے ਲੋਕ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਮੰਨਦਾ ਕਦੇ ਵੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾਣੀ ਲੋੜ ਪੈ ਸਕਦੀ ਹੈ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹ ਫੈਸਲਾ ਵਾਪਸ ਕੀਤਾ ਗਿਆ ਇੱਕ ਹੋਰ ਵੱਡੀ ਚੀਜ਼ ਸੁਣਨ ਨੂੰ ਮਿਲੀ ਕਿ ਇਹਦੇ ਵਿੱਚ ਜਦੋਂ ਬਣਾਉਣ ਦੀ ਗੱਲ ਚੱਲੀ ਸੀ ਉਹਦੇ ਵਿੱਚ ਟ੍ਰੇਨ ਚੱਲਦੀ ਸੀ ਪਤਾ ਨਹੀਂ ਗੱਲ ਸਹੀ ਹੈ ਜਾਂ ਗਲਤ ਹੈ ਕਿ ਟ੍ਰੇਨ ਰਾਹੀ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਸਿਮਿੰਟ ਦਿੱਤਾ ਬਜਰੀ ਜਿਹੜਾ ਵੀ ਜਿੰਦੇ ਨਾਲੇ ਬਣੀ ਸੀ ਉਹ ਸਾਰਾ ਸਮਾਨ ਜਿਹੜਾ ਉੱਚਾਇਆ ਗਿਆ ਸੀਗਾ ਬਹੁਤ ਹੀ ਤਗੜਾ ਇਤਿਹਾਸ ਲੈ ਕੇ ਨਹਿਰ ਤੋਂ ਅਸੀਂ ਲਾਈਵ ਹੋ ਗਏ ਆ ਤੇ ਦੋਸਤੋ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਈ ਤਾਂ ਰੱਜ ਕੇ ਸ਼ੇਅਰ ਕਰਾ ਜੇ ਸਾਡਾ ਹੌਸਲਾ ਵਧਾਏ ਜੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਇਤਿਹਾਸ ਲੈ ਕੇ ਫਿਰ ਤੋਂ ਅਸੀਂ ਹਾਜ਼ਰ ਹੁੰਦੇ ਰਵਾਂਗੇ ਅੱਜ ਵਾਸਤੇ